بسم اللہ الرحمن الرحیم۔ منی عزیزاں، یک بلائیں عبادتے و اسلام ءِ یک آخری رکنے۔ اشی ءَ ما بزانیں، اشی ثواب ءَ ہم بزانیں، و اشی ءَ ضائع مکنیں۔ اللہ رب العزت انچو آسانی آرتا، اے زمانگا مردم آرام سرا اللہ ءِ روگا شتکاں و حج کتکاں۔ پیسرگین عزیزاں، ہر یکے حج واسطہ در اتکا، گڑا مردماں اجازت کتا۔ آہاں زانتا کہ بلکیں اے واپس نیتیں۔ و ہر یکے حجا چہ واپس وتی لوگا اتکا، بزاں نوکیں چکے پیداک بیتا، انچو استقبال کتا۔ گڑا عزیز، حج اسلام یک رکنے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، صحیح بخاری مسلم توکا، کہ بنی الاسلام علی خمس، اسلام پنچ بنیاد سرا جوڑ کنگ بیتا۔ و آخری رکن ذکر کتگے کہ وحج البیت من استطاع الیہ سبیلا، ہر یکے طاقت ہا گڑا حج بکنتیں اللہ رب العزت لوگا۔ او حج بارہ اللہ رب العزت حکم داتا وتی پیغمبر کہ توار بکن مردماں حج طرفا، سواریان سرا چی و ہر درمیانا چی و ہر طرفا چی بیایاں حج واسطہ۔ وأذن في الناس بالحج يأتوك رجالا وعلى كل ضامر يأتين من كل فج عميق۔ اے اللہ رب العزت حکم داتا وتی پیغمبرا کہ توار بکن مردماں حج واسطہ۔ و حج عزیزاں انچیں یک کارے، اگاں ہر یکے حج بکن و ہچ گناہ مکن، حج ٹیمبا واپس بروتیں، آ ہمے حالتا بیتیں کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، الحج المبرور ليس له جزاء إلا الجنة۔ و ہر یکے بے گناہ حج کنتیں، اش واسطہ جزا نیست سوائے جنت۔ و ہر یکے بے گناہ حج کنتیں، کہ رجع كيوم ولدته أمه، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، آ واپس کیتیں، ہنچو کہ بزاں یہ ماتا یا نوکی پیداک کتا، بزاں گناہ چے صاف بیتیں۔ گڑا اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مارا شمارا نیکی اعمالانی و اقوالانی توفیق بداں۔